ڈیرہ بگٹی ءِ دمگ بیکڑا دگ ءِ کنڈا بار ودی سرنگ ءِ تراکا دو لیویز اہلکار شہید بوتگ۔ پولیس و سیکیورٹی فورسز ءَ ویل جاہ ءَ سر بوان ءَ لاش اسپتال ءَ سر کتگ و دمکا آپریشن بندات کتگ۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ءَ دو دستی بمب تراک بوتگ، چوشکہ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ پولیس حکام ءِ ردا منگل ءِ شپ ءَ اے ویل پیش اتکگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس و ایف سی ویل جاہ ءَ سر بوتگ و ارش کنوکاں شوہاز برجاہ انت۔ بلوچستان حکومت ءَ ضلع پشین ءَ 15 روچانی ہاترا دفعہ 144 نافذ کنگ ءِ جار جتگ۔ بنشون ءِ ردا محکمہ داخلہ بلوچستان ءَ ضلع پشین ءَ دفعہ 144 ءِ نافذ ءِ ہاترا نوٹیفکیشن شنگ کتگ۔ ایشی ءِ ردا سلاہ نمائش، جلسہ، جلوس، دھرنا یا پنچ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگ۔ صدر مملکت ءِ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انٹونیو گوٹرس ءَ چہ دوحہ ءَ گند ءُ نند بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ میان استمانی چیلنجز ءَ چہ ٹہینگ ءَ سیکرٹری جنرل ءِ سروک ءُ پاکستان ءِ ہاترا یکشل ءَ پلہ مرزی ساڑاتگ۔ جموں کشمیر ءِ درینہ تنازعہ ءِ منصفانہ حل ءُ اقوام متحدہ ءِ قراردادانی سرا عمل درآمد ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ مزن وزیر 8 نومبر ءَ یک روچے تر ءُ تاب ءِ ہاترا آذربائیجان ءَ سر بیت۔ سفارتی بنشون ءِ ردا تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف آذربائیجان ءِ یوم فتح ءِ مراگش ءَ ساڑی بیت۔ بنشون ءَ اے ہم گوشتگ کہ تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف ءَ آذربائیجان ءِ صدر الہام علوی ءُ آذربائیجان ءِ سروک ءَ ابید ترکیہ ءِ صدر رجب طیب اردوان ءَ چہ ہم گند ءُ نند کنت۔ ڈسکہ ءِ دمگ اٹھایا ءِ نزیک ناشناسیں کار ءِ ٹکر ءَ چہ راہگیر بیران بوتگ۔ تیز کار ءِ بے قابو بوان ءَ راہگیر ءَ لپاشتگ ءُ زبیر نامی مردمے بیران بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ءِ اعلی حکام ءُ ریسکیو ٹیمز ویل جاہ ءَ سر بوتگ انت۔ کراچی ءَ فیوچر سمٹ ءَ چہ تران کنان ءَ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ گوشتگ کہ حکومت ءَ 24 سرکاری ادارہانی نجکاری ءِ فیصلہ کتگ، وہدے کہ پی ٹی I ءِ نجکاری رؤکیں سال ءَ سرجم کنگ بنت۔ عالمی رینٹنگ ایجنسیاں پاکستان ءِ معاشی گہتری ءِ اعتراف کتگ۔